ٻي خبر شامل ڪنداسين. وفاقي گهرو وزير محسن نقوي جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي رهائشگاهه آمد، اپڊيٽ ڏئي رهيا آهيون. اهم خبر آهي سنڌ جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ وفاقي گهرو وزير محسن نقوي جي آجيان ڪئي. ملاقات دوران ٻنهي اڳواڻن وچ ۾ ملڪ جي اهم سياسي معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي. محرم الحرام دوران سنڌ حڪومت ۽ سنڌ پوليس طرفان ڪيل سيڪيورٽي انتظامن جي واکاڻ، قومي ٻڌي ۽ عوامي مفادن خاطر سياسي قوتن کي گڏجي اڳتي وڌڻو پوندو، ٻنهي اڳواڻن ۾ اتفاق. اپڊيٽ ڏئي رهيا آهيون اهم خبر آهي وفاقي گهرو وزير محسن نقوي جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي رهائشگاهه آمد. اوهان کي ٻڌائي رهيا آهيون سنڌ جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ وفاقي گهرو وزير محسن نقوي جي آجيان ڪئي. ملاقات دوران ٻنهي اڳواڻن وچ ۾ ملڪ جي اهم سياسي معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي. اپڊيٽ ڏئي رهيا آهيون محرم الحرام دوران سنڌ حڪومت ۽ سنڌ پوليس طرفان ڪيل سيڪيورٽي انتظامن جي واکاڻ، قومي ٻڌي ۽ عوامي مفادن خاطر سياسي قوتن کي گڏجي اڳتي وڌڻو پوندو. خبر اوهان سان شيئر ڪنداسين. وفاقي گهرو وزير محسن نقوي جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي رهائشگاهه آمد. اپڊيٽ ڏئي رهيا آهيون سنڌ جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ وفاقي گهرو وزير محسن نقوي جي آجيان ڪئي. ملاقات دوران ٻنهي اڳواڻن وچ ۾ ملڪ جي اهم سياسي معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي.